السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. زلت الله وانا رافع معكم. بونسوار ميسيو دام، لا بونجور. ما تشوفوا الفيديو هذه سيرمون تشوفوها الصباح صحاب لوروب والجزائر. لا علينا. دونك لا فيديو تاع اليوم هذه رايحين نهضروا على لا بريس، لا ليبرتي دو لا بريس، لي جورناليست بريزوني هكذايا، ونشوفوا يعني وشنو هي لا ديفيرونس بين لي بي ديموقراطيك، لي بي اللي فيهم من جوستيس ليبر، لي بي اللي فيهم الحقوق الديمقراطيه وعندهم حقوق تاع لا بريس، ولا جوستيس عندنا احنا في الجزائر مثلا. نديروا كما يقولوا نقارنوا بيناتهم هكذايا بلا ما نهضروا كما يقولوا على لي كا، ولا ستادير نجبدوا دو كا باش نعطيو لي زيكزومبل. دو كا، واحد في الجزائر وواحد في لونجلتير هكذا. دونك كاين بزاف اللي يقول لك نروحوا نشكيو المنظمات العالميه. المنظمات العالميه هما اللي يجيبوا لنا حقوقنا في البلاد، باسكو المنظمات العالميه مخلصين وتبعوا القانون، وكاين لي لوا انترناسيونال اللي تحمي الصحفي في الجزائر، تحميه هكذايا. دونك الانسان في الجزائر مسكين جاني يتوهم كيقولوا له هكذا، يقول لك سي فري خو حنا ما كاش هنا جوستيس، كان في الانجليز ولا كان لا جوستيس. واحد كيما ضررني ما يتسجنش، ولا واحد كيما جورناليست هكذايا، ولا ما كاش زاريستاسيون اربيترير، باسكو سي دي بي تاع قانون. الور اليوم نوري لكم واحد اللي خبيث يقعد خبيث، ستادير محمد العربي الزيطوط يدير فيديو على ضررني، وسمعوا واش يقول ونجاوبوا له ان شاء الله. شوفوا كيفاش نريبوا، اسمعوا مليح كوم دابيتود بيان سور. كانت اليوم كان تجمع للأحرار وهم يشهدون محاكمة الصحفي الحر أخونا خالد دراني. خلينا نتابع جزء مما نقل عن هذه المحاكمة الظالمة. خالد دراني قال كلام قوي في ردوده على القاضي حسب ما نقله بعض الحاضرين، لم يتركه كثير من الحاضرين بما فيهم صحفيين. يعني عدد، كان هناك أكثر من 20 صحفي حسب ما كتب أحد الأشخاص على صفحة الفيسبوك. 20 صحفي منعوا من الدخول. قالوا لهم راكم جايبين اوردر ميسيون بالفرنسوية، لازم يكون بالعربية. فلما قدموا لهم اللي عندهم مكتوب بالعربية قدموا لهم بالعربية، قالوا لهم خلاص انتهت، ما فيش أماكن للداخل. يكرهون حاجة اسمها صحفي حر أو حتى صحفي مهني، خلينا من حر. للأسف كثير من الصحفيين ما فيهمش ذرة كرامة وحرية. أقول مش كل، لكن بعض اللي هم ما زالوا يتعاملوا مع العصابات. لكن كثير من الصحفيين الأحرار اللي كانوا حاضرين ومهنيين منعوا من الدخول، وتعاملوا معهم بنوع من الغلظة ونوع من الشدة، وكأنهم كانوا يبيعوا في الكوكايين مع البوشي وخالد تبون. وكأنهم إذا نقلت بعض الأشياء عن الحراك. خلينا نشوف ماذا نقل أو بعض ما نقل. هي بالمناسبة لأن صدرت، كان في إشاعات اليوم أنه تمت تبرئة خالد دراني. هذا كلام تاع حنوشة، ليس صحيح. إشاعات هكذا ليس صحيح، والأرجح أنهم أصلا لن يتخذوا القرار إلا بعد أيام على الأرجح، لأنهم ربما سينتظرون طبعا التليفون والضغوطات الخارجية. لن يخضعوا إلا للضغوطات الخارجية، وأنا شبه متأكد أنه سيتم إطلاق خالد دراني في الأيام القادمة خوفا ورعبا من أسيادهم من وراء البحر، لأنهم يقولون لهم راكم تديرونا في المشاكل. الصحفيين في أوروبا لا يرغبون ولا يحبون ولا يريدون أن يسمعوا أن صحفي في بلد آخر قد اعتقل، ولذلك يضغطوا على حكوماتهم، والحكومة تضغط على العصابة اللي عندنا، ولا العصابة ما عندهاش شرعية شعبية فستضطر إلى الاستماع لذلك. خلينا نقرأ ما كتبه أخونا فضيل بومالة نقلا عن المحاكمة. محاكمة خالد دراني كتبه من ضمن قبل ساعتين أو ثلاثة. لا تزال محاكمة الصحفي خالد دراني مستمرة، حيث دافع بفصاحة ومهنية عن نفسه وعن الصحافة، ورافع محامي هيئة الدفاع عن الحرية واستقلالية القضاء ضد البوليس البولسة
السياسية مفندين كل التهم الباطلة المنسوبة لخالد أمام ممثل النيابة فذكرنا بالستالينية والمكارتية. ترى لمن ستنتصر هيئة المجلس بعد مداولتها المتوقعة بعد أسبوع؟ فضيل بوملة. بكل أسف أقول لك أخي فضيل وأنتم من أحرار البلاد، سينتصرون للتليفون، سينتصرون للتليفون. كل ما قيل أو لا يقال أو لم يقل في الجلسة ليس له أي معنى، إنه سيرك شو ليس أكثر من ذلك، مهرجان ليس أكثر من ذلك، على أننا عندنا قضاء وعندنا محاكمات وعندنا محامين وعندنا. القرار هو قرار دولة الحنوشة، نظام الحنوشة، هو قرار عبد الغني راشدي ومفتاح شفيق مصباح وبوزيد وزميرلي وباقي الجنرالات، وهؤلاء ذكرتهم بالأخص لأنهم هؤلاء هم مسؤولي المخابرات، أي أنهم الذين يمسكون قلب النظام. قلب النظام كانت ولا تزال الDRS دولة الحنوشة، ومن خلفهم دونك سمعتوا واش قال هذا المهتو هذا كما يقولوا، أو يقول لك باللي الدولة الجزائرية ما تسمع غير الضغوط تاع الخارج، التليفون تاع أسيادهم. باسكو علاش؟ يقول لك كاين دي جورناليست تما حرين في لوروب زعما وكذا لي بي اوكسيدونتو، يقول لك تسمى الحكومات هذوك ينوضوا لهم هذوك لي جورناليست على ضرارني، زعما يقول لهم يقول الحكومه تاعنا ما ديرناش مشاكل مع لي جورناليست تاعنا، لازم تطلقوه، تقدير من بعد الدوله تاعنا تطلقوه، تخاف تقدير. تسمى هاد الهضره اللي هو يقولها هذا هي اللي تخلي دارني في الحبس، باسكو لو كان يطلقوا دارني يبداو يقولوا هاد الناس بدي الضغوطات هما اللي خلاهم يطلقوا تما، يكسروا الهيبه تاع الدوله تاعنا، وهذه ما يسمعوها لهمش الدوله تاعنا. تسمى هادو راهم يلعبوا بحياه ضرارني، هما راهم يطبعوا فيه في الحبس ويقول لك حنا نحاموا عليه، وماذا بهم يقعد في الحبس باش يخدموا به شتين كارت، باسكو اللي كانت الغدوه ما عندهمش لي كارت صحاح كيما ضرارني زعما جورناليست بور ار اس اف هذوك ريبورتير سون فرونتيير. دونك ستادير هما اللي راهم مخلينو في الحبس. واش يقول لك هو هنايا؟ يقول لك باللي ضرارني حام على روحو بشجاعه، تسمى عطاو له دروا لا بارول، خلاوه يهدر، دافع روحو على شجاعه والمهنه ديالو وكذا. دونك يلون ليسي لو دروا دو بارلي هكذايا. ولي زافوكا ديالو واش داروا؟ قال تسمى لي زافوكا تاعو قالوا العداله بلي لازم تكون عداله حره وماشي عداله البولاسه تاع العداله، ستادير ما حماوش على ضرارني. Ils ont attaqué la justice. C'est pour ça ما يطلقوهاش، باسكو سي با لي زافوكا، سي دي زافوكا اللي يروحوا يضربوا مع لا جوستيس، ماشي قانون نحامي على الديتوني تاعي، لا لا، يدخلوا في عناد مع لا جوستيس. وان جوج ينجم يجيب لك نابورت كال لوا باش يحك بها، كوم يجيب لك نابورت كال لوا باش يخرجك. هذا شيء معروف في كاع لي جوستيس دون الموند، كلش قوانين. دونك خالد راني إلي فيكتيم تاع هاد الناس هدايا. دونك هاد لا جوستيس الجيريان على بالي بلي كاين بوكو دانجوستيس حنا عندنا، لا اوني داكور سو سو برانسيب، ماناش نقولو لو كونترير، بصح نشوفو هذا الانسان هذايا وكاع لي جورناليست ضربوا على ضرارني، وكاع لي جورناليست انترناسيونال فرونسي هذوك و ار اس اف وكذا اللي يهضروا قالوا بلي فوالا والجيري والجورناليزم وكذا من هذيك، و خالد راني ريبريزونت لا فيكتيم دون لو موند تاع لو جورناليزم وكذا، دي بارول هكذايا شغل تحير. وهذا السيد هذايا سي ان بريطانيك، هو زيطوط سي ان سيتويان بريطانيك، عنده لا سيتويانتي بريطانيك، بصح جامي يهضر على لا جوستيس تاع بلادو، ما يقدرش يهضر عليها. وعلاش؟ باسكو سي ان بريطانيك نورمالمون اذا كان هو يحامي على دروا دو لوم ويجي يقول لك مثلا في الجزائر جورناليست داروا له وفعلوا له وكذا هكذايا، نقولوا اسيدي عندك الحق يا با بروبليم، بصح انت علاش ما تهضرش على جوليان اسانج؟ جوليان اسانج اللي راهم يشرعوا فيه هاد اليامات باش يكستارديوه الامريكان. جوليان اسانج دار لو سيت ويكيليكس، هو اللي خرج كاع العيب نتاع الامبرياليزم بلي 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 واسمو بلي زانفورماسيون تاع هو دار ويكيليكس، بلي زانفورماسيون اللي كانوا يجوه
كيفاش كانوا يقتلوا في العراق، كيفاش كانوا يقتلوا في افغانستان، في ليبيا، في سوريا، في كذا، جبت لهم كاع في وادهم. C'est-à-dire il est condamné aux États-Unis pour 175 ans de prison, voire une condamnation à mort. هو c'est un Australien. Les Anglais حصلوا فيه في لاسياد فيول باش يديروا له افير، هرب لهم لاسياد، والفيول ما كاش منه. هذوك البلاد الصوني تراكتي نحاولوا الفيول في الانجليز، حبوا يريديوه باش يكستراديوه، هرب لومباسا تاع ليكواتور. تبعوا مليح، هذا جورناليست، هرب لومباسا تاع ليكواتور، قعد 7 سنين داخل لومباسا تاع ليكواتور مخبي، دوموند ريفوج. لو كان يخرج من لومباسا تاع ليكواتور يطيحوه ويبعثوه للامريكان ليكستراديسيون، باسكو الامريكان دايرين له شغل اسبيوناج وكذا، هو سان استراليان. دونك لي جورناليست دون لو موند كاع تشوف كاع لي زاجونس دو بريس دون لو موند يزون بروفيتي بالاخر تاع ويكيليكس، كامل كيما راهم، ودوك داروا عليه كاع. شوف لو جورناليزم كيفاش 7 سنين يا خاوتي هو داخل لومباسا تاع ليكواتور، ما يقدرش يخرج، ما يندمش يخرج من لومباسا تاع ليكواتور 7 سنين. لافوكات ديالو دارت معاه 2 دراري داخل لومباساد، عنده 2 زونفون معاه. شوف واش صرالو دون ان بيي كي سو دي ديموكراتيك، ولا ليبرتي ديكسبرسيون ولا ليبرتي دو بريس. بلاد زيطون اللي هو ستان بريطانيك، بصح جامي يهضر العفسه هاديه. تانييرمون صافي ان ولا ان ودمي تبدل الغوفرنمون تاع ليكواتور، سي ديفوني ان غوفرنمون برو امريكان. واش داروا؟ عطاو اسانج لي زوتوريتي اونغلاز. هاد الايامات نهار كانوا يهضروا لي جورناليست هذوك باللندي، نهار الشرع تاع دارني، هذوك لي جورناليست تاع فرنسا، هذوك اللي كانوا فرنسا يهضروا قدام لومباساد تاع الجيري، هذاك النهار حلوا لو بروسي تاع جوليان اسانج باش يكستراديوه الامريكان. ستادير دوكا عنده بريسك 10 هو محبوس، 7 سنين في لومباساد تاع ليكواتور و3 ولا في الحبس هاديه في الانجليز، وراهم حابين يكستراديوه درع وين يريسكي 175 ans دو بريزون الخاوه بور دي جورناليزم. واحد ما هضر عليه، ما داروش الحس عليه كيما داروا الاضرار لي جورناليست في الاوروب وكذا. وهذا المعتوه هذا يقول لكم باللي لي جورناليست تاع الاوروب ما يحبوش واحد يتنحبس ولا، باسكو يديروا مشاكل للدول تاعهم. واش من الدول تاعهم تاعكم يديروا لهم مشاكل؟ الدولة تاعك راهي تشارع في راجل ان جورناليست رايحين يبعثوه بيربات 75 ans دو بريزون، بعد ما راهو 10 سنين وهما ضاغطين عليه لي بلي كروند بويسونس، هو وحده يحارب فيهم. كالكو جورناليست مخلصين كما يقولوا اللي يضربوا عليه ما تسمعش الصوت تاعهم كامل، الصوت تاعهم ما تسمعوش. هادو هما الناس اللي يقول لكم روحوا ندومونديهم الحريه تاع الجورناليزم. شوفوا نقرا لكم واحد لارتيكل غير كيما داروه بارمي لي داني زارتيكل، هكذا واحد من لي زافوكا تاعو يهضر. شوفوا واش داروا له، كيفاش عذبوه، كيفاش راهم يعذبوا فيه اكتويلمون في بلاد بريطانيا هدايا، بلادو بصح ما يهضرش على بلادو بريطانيا. شوفوا الخبط كيفاش داير، ويجي يضرب لا جوستيس تاع الجزائر قدام لي ريزو سوسيو كامل والغاشي والدنيا وضررني ويضغطوا عليه. ما يقدروش يضغطوا علينا، باسكو كي يجي يضغط علينا نرميو الورقه تاع اسانج، قال شوف انت وراك واش راك تحكي عليا نتايا، كاسكو تي بال ضررني كوندانيناه 2 ans دو بريزون، وانت واش عندك؟ اسانج 7 سنين هو مغلوق داخل لومباساد تاع ليكواتور، واش دار كريم هدايا؟ وراح يبعثوه للامريكان باسكو الامريكان ضاغطين عليهم، الدراع تبعتو. تسمى البلاد اللي هو عايش فيها هذه بلادك بريطانيا، نتايا البريطاني هكذا تردخل للامريكان، الدوله تاعك البريطانيه هذه الا كنت عايش عندها ورفد الباسبور ديالها. تبعوا مليح. هذا سيت ان ارتيكل تاع ان تيموان اوكولار حاضر هكذايا. Alors, témoin oculaire de l'agonie de Julian Assange. L'agonie, خو. ما تقول سكرات الموت خو، راه ياغونيزي. تبعوا مليح. باش تعرفوا لا فيريتي. هادو اللي يوهموا لكم باللي يروحوا لي زانستونس انترناسيونال باش تسلكوا ضرارني، ما يديروا والو، ما ينجموا يديروا والو. فهمتوا؟ لافير الجيرو الجيريان تفرا الجيرو الجيريان. On n'a pas de justice بالك،
Il y a beaucoup de défauts pour la justice. On n'a pas une justice indépendante, parce qu'on n'a pas d'avocats. Ce n'est pas des avocats. Non. C'est des avocats à les réseaux sociaux. يجي يقول لك كوندانا باسكو الدوله هكذا وفعلوا ما عندكش لو كا ديالو سي كوا عطينا لو كا تاعو علاش راهو اكوزي واش تقول لا لوا في زاكوزاسيون هذوك داروا ولا ما دارش نفهموا حنا نكومبرون ريان دو تو يجي يقول لك ها داروا له فعلوا له بصح عطيني وعلاش كيفاش ما يعطيلكش عطيني لودونس عندكم لي تيلاكس تاعكم تاع لودونس عندكم لي ترانسكريبسيون تاع لودونس عطوهم لنا حطوهم في فيسبوك نقراو سي كوا لا لوا واش تقول علاش اكوزاوها بوكو كدا جامي تشوفوها هذه يخرج من دار صعيب يبدا يعيط ما كاش عداله حره ما كاش كدا ما كاش يقولوا بصح سي كوا لافير ديالو ما يقولكش حقروه خلاص سيتو وتامن وتغلق فمك سي ان تو في لالجيري ماشي غير الدوله كاع السيستم كاع هاد لي زافوكا وين ترباو في هاد السيستم يزون لي ميم بروسيدي كو السيستم يحبوا يكومباتيو روحهم ما تقدرش تكومباتي ان سيستم اللي انت كيما هو امبوسيبل مستحيل. هاي لك témoin oculaire de l'agonie de Julian Assange. شنو نقرا لكم صغار؟ دارني خلاوه يهضر يا اخي شوفوا هذايا. يقول لك لو جورناليست جون بيلجر هذا جورناليست a passé les 3 dernières semaines à suivre le procès d'extradition de Julian Assange à Old Bailey. À Londres, il s'est entretenu avec le rédacteur en chef d'Arena Online, Timothy Erickstrom. Après avoir assisté au procès de Julian Assange, pouvez-vous nous décrire l'atmosphère qui règne au tribunal? L'atmosphère qui règne actuellement est choquante. Je le dis sans hésitation. J'ai siégé dans de nombreux tribunaux et j'ai rarement connu une telle corruption de la procédure. La corruption de la procédure. C'est une véritable vengeance. Si l'on met de côté le rituel associé à la justice britannique, il est parfois évoqué un simulacre de procès stalinien. Une différence est que dans les procès spectacles, l'accusé se tenait devant le tribunal proprement dit. Dans le procès d'Assange, le défenseur était enfermé derrière une épaisse vitre et devait ramper à genoux jusqu'à une fente dans la vitre sous la surveillance de son gardien pour entrer en contact avec ses avocats. باش يهضر مع لافوكا تاعو derrière une fente برك باش يهضر معاه. تبعو مليحه. Son message chuchoté à peine audible à travers des masques faciaux a ensuite été transmis par un post-it le long du tribunal où ses avocats plaidaient contre son extradition vers un enfer américain. Considérez cette routine quotidienne de Julian Assange. La routine. Un Australien jugé pour journalisme de vérité. Il a été réveillé à 5 heures dans sa cellule à la prison de Belmarsh, dans la Morne, banlieue sud de Londres. La Morne, banlieue sud de Londres. La première fois que j'ai vu Julian à Belmarsh, après avoir passé une demi-heure de contrôle de sécurité, une demi-heure de contrôle à la sécurité, y compris le museau d'un chien dans mon derrière. Quel bichemelo, j'ai trouvé une silhouette affreuse, mince, assise seule et portant un brassard jaune. Daïf, il avait perdu plus de 10 kilos en quelques mois. Ses bras n'avaient plus de muscles. Ses premiers mots ont été « je crois que je perds la tête ». J'ai essayé de lui assurer que ce n'était pas le cas. Sa résilience et son courage sont formidables. Mais il y a une limite. C'était il y a plus d'1 an. Au cours des 3 dernières semaines, avant l'aube, il a été fouillé, enchaîné et préparé pour être transporté à la cour pénale centrale, la Old Bailey, dans un camion que sa partenaire Stella Morris, a décrit comme un cercueil renversé. Il avait une petite fenêtre, il devait se tenir debout de façon précaire pour regarder dehors. Le camion et ses gardes étaient exploités par Serco, l'une des nombreuses sociétés politiquement liées, qui opèrent dans la majeure partie de la Grande-Bretagne de Boris Johnson. Le voyage vers la Old Bailey
durait au moins 1h30. C'est un minimum de 3 heures passées chaque jour dans un trafic qui avance à une allure d'escargot. Il a été conduit dans sa cage étroite au fond de la cour, puis a levé les yeux en clignant des yeux pour essayer de distinguer les visages dans la galerie publique à travers le reflet du verre. Il a vu la silhouette de son père, John Sipton, et moi, et nos poings se sont levés à travers la vitre. Il a tendu la main pour toucher les doigts de Selta, qui est avocate et qui est assise dans la salle. Nous étions ici pour le summum de ce que le philosophe Guy Debord a appelé la société du spectacle. Un homme qui se bat pour sa vie. Pourtant son crime est d'avoir accompli un service public héroïque. Révéler ce que nous avons le droit de savoir. Les mensonges de nos gouvernements et les crimes qu'ils commettent en notre nom. قال دينونسا الجرائم تاع الحكومات تاعنا اللي يديروهم باسمنا. با مليح يا المهتوه. هكذايا يقول لك qu'ils commettent en notre nom. Sa création de Wikileaks et sa protection des sources à toute épreuve ont révolutionné le journalisme en le ramenant à la vision de ses idéalistes. La notion de journalisme libre d'Edmund Burke comme un 4e pouvoir et maintenant un 5e pouvoir qui met en lumière ceux qui rabaissent le sens même de la démocratie par leurs secrets criminels. C'est pourquoi sa punition est sévère. Journaliste. شو صار يديروا في بلادك؟ تبعوا مليح يا الخاوة. هادو اللي يقول لكم لي جورناليست هما يضغطوا على الحكومات تاعهم باش يضغطوا على الحكومات ديالنا. واحد ما يهضر عليه. La partialité pure et simple des tribunaux dans lesquels j'ai siégé cette année et l'année dernière avec Julian sur le banc des accusés a entaché toute notion de justice britannique. Lorsque des policiers malhonnêtes l'ont traîné hors de son asile à l'ambassade équatorienne, regardez bien la photo et vous verrez qu'il tient un livre de Gore Vidal dans ses mains. Assange a un humour politique similaire à celui de Vidal. Un juge lui a infligé une peine scandaleuse de 50 semaines dans une prison de haute sécurité pour simple violation de la liberté sous caution. 50 semaines. C'est lui. Pendant des mois, il s'est vu refuser tout exercice physique et a été maintenu à l'isolement, déguisé en soins de santé. Il m'a dit un jour qu'il faisait des allers-retours dans sa cellule pour son propre semi-marathon. Dans la cellule voisine, l'occupant a hurlé toute la nuit. Au début, il a été privé de ses lunettes de lecture, abandonné dans l'ambassade lors de l'arrestation. On lui a refusé des documents juridiques. Les documents juridiques avec lesquels préparer son dossier, ainsi que l'accès à la bibliothèque de la prison et l'utilisation d'un ordinateur portable de base. Les livres qui lui avaient été envoyés par un ami, le journaliste Charles Glass, lui-même, survivant de la prise d'otage à Beyrouth, ont été retournés. Il ne pouvait pas appeler ses avocats américains. Il a été constamment médicamenté par les autorités de la prison. Quand je lui ai demandé ce qu'il lui donnait, il n'a pas pu me répondre. Le gouverneur de Belmarsh a été décoré de l'ordre de l'Empire britannique. Chauffe la torture. Les tortures au fait. Pas de lunettes, pas de bibliothèque, pas d'exercice physique. Est-ce que Drari n'a mis de l'eau là-dedans? Est-ce que Drari n'a mis de l'eau là-dedans? Les avocats à Drani. Attends, il y a la différence entre Drani في الجزائر مسجون هذايا. مانيش نقول لكم مليح ولا ماشي مليح، انا ندير لكم انا كومباري. خلاص هذا هو في الحبس، هذا هو في الاكستراديسيون. هذا راهو في يد لي زونغلي والاخر راهو في يد لي زالجيريان. شوفوا شكون اللي تورتيري الاخر. تبعوا مليح. À Lord Bailey, un des témoins médicaux experts, le docteur Kate Humphrey, neuropsychologue clinicienne à l'Imperial College de Londres, a décrit les dégâts. L'intellect de Julian était passé d'un niveau supérieur, voire très supérieur, à un niveau nettement inférieur. À son niveau optimal, au point qu'il avait du mal à absorber l'information et à fonctionner dans la moyenne inférieure. C'est que le rapporteur spécial des Nations Unies sur la torture, sur la torture, le professeur Niels Melzer appelle la torture psychologique résultat d'un harcèlement collectif par les gouvernements et leurs médias. Certaines des preuves médicales d'experts sont si choquantes que je n'ai pas l'intention de les répéter ici. Il suffit de dire qu'Assange est diagnostiqué autiste, et atteint du syndrome d'Asperger.
et que selon le professeur Michael Koppelman, l'un des plus grands neuropsychiatres du monde, il souffre de préoccupations suicidaires et trouvera probablement un moyen de se suicider s'il est extradé vers l'Amérique. شوفوا كاش راهم يعذبوا في هذا الانسان في هذا العالم كامل وحده ضد les deux plus grandes puissances coloniales au monde qui représentent les deux plus grandes démocraties زعما au monde. بلاد زيطوط بريطانيك ما يهدرش عليه وراك سايره هاد الايامات ماهيش عندها بزاف ولا هاد الايامات انا عايشينها كاع لي جورناليست هذوك فرونسي زعما دراغني ليكزومبل لا يعطروا لي بري وكذا هذا والو زر دراهم بلاطا وبلومو كما يقول سكوبار هما كاع مافيا. James Lewis, le procureur britannique, a passé la majeure partie de son contre-interrogatoire, procureur qu'il doit d'ailleurs, sur le professeur Koppelman a rejeté la maladie mentale et ses dangers comme étant de la simulation. Je n'ai jamais entendu dans un contexte moderne une vision aussi primitive de la fragilité et de la vulnérabilité de l'homme. Des grands professeurs mondiaux. Mon propre point de vue est que si Assange est libéré, il est probable qu'il récupère une partie substantielle de sa vie. Il a un partenaire aimant, des amis, des alliés dévoués et la force innée d'un prisonnier politique avec des principes. Il a également un sens de l'humour malicieux. Mais on est encore loin du compte. Les moments de collusion entre le juge ou le magistrat, une Vanessa Baletzer, aux allures gothiques dont on sait peu de choses. Mais j'ai jamais entendu les والو. نقول لكم شكون كذا عندي الانفورماسيون خرجت الانفورماسيون كما يقولوا نقول لكم شكون اللي يشرعوا فيه. D'ailleurs. Et le ministère public agissant pour le régime Trump ont été particulièrement éhontés. Jusqu'à ces derniers jours, les arguments de la défense ont été régulièrement rejetés. Le procureur principal, James Lewis, ex-SAS, SAS قديم militaire تاعهم SAS هكذا حكم العسكر كما تقول انت عندك في بلادك حكم العسكر justice تاع généralات هاي لك un ex-SAS procureur هكذا est actuellement président de la Cour suprême des Malouines obtient dans l'ensemble ce qu'il veut, notamment jusqu'à 4 heures pour dénigrer les témoins experts. Il y a 4 سوايع باش يحضر ويدينيغري les experts. Tandis que l'interrogatoire de la défense est coupé au bout d'une demi-heure. Je ne doute pas que s'il y avait un jury, sa liberté serait assurée. C'est-à-dire, procureur 4 سوايع يهضر، l'avocat نص ساعة وطبق. Julian Assange ما يهضرش، ضررني هضر. Les avocats هضرني هضروا، قال لك باك الجوستيس، البوليس السياسي وقدامنا عليك. Donc il y a une différence. هذه راهي صايره ماناش نحكوا هكذا تقولوا تكومباري الجزائر والانجليز نقول لك دو زافير هذوما كومباري بيان سور واش ما كومباريش عم دو زافير دو جورناليست اي دو جوستيس واحد بريطاني يقول لك باللي الجزائر راح يركعوا لا جوستيس انجلاز ولا امريكان لا لونو هذاك واش لازمهم وهما ما يقدروش يركعونا باسكو هما ديجا راهم عارفين عليها ما يقدرش. انا لو كان جيت مينيستر جوست البريزيدون يبعثوا لي نقول نروح دابور فريها مع اسونج وبحضر معاه انا سكتوا يسكت وراكم لي جورناليست الجيريان تعرفوش تخدموا ولا حتى نقول لكم انايا واحد ما دايرين ريشارش هكذايا بوردون سير هذاك كيما جوليان اسونج صافي شحال نتبعوا فيها ما عندكمش قادم والو تهاب الدخل. En tout cas, il croit que les témoins experts tandis que l'interrogatoire de la défense est coupé au bout d'une demi-heure. Je ne doute pas que... Alors, il croit que l'ancien ambassadeur britannique, Craig Murray, a écrit « Je crains que dans tout Londres, une pluie très forte de tombe maintenant sur ceux qui, pendant toute une vie, ont travaillé au sein d'institutions de démocratie libérale, qui ont au moins largement et habituellement fonctionné dans le cadre de la gouvernance de leurs propres principes prophétiques. Dès le premier jour, il m'est apparu clairement que je suis en train de suivre une mascarade. Je ne suis pas un ancien ambassadeur. Je ne suis pas du tout choqué que Baletzer, la juge, pense que seuls les arguments d'ouverture écrits ont une importance quelconque. Je vous ai rapporté à maintes reprises que lorsque des décisions doivent être rendues, elle les a présentées au tribunal sous forme par écrit.
avant d'entendre les arguments qui lui sont présentés. Je suis convaincu que la décision finale a déjà été prise dans cette affaire avant même que les plaidoiries ne soient entendues. C'est maintenant la décision, mais c'est moi la plaidoirie, une justice expéditive. Le plan gouvernement américain a toujours été de limiter les informations disponibles au public et de limiter l'accès du public plus large aux informations disponibles. Nous avons ainsi vu les restrictions extrêmes imposées à l'accès physique et vidéo. Journaliste, maître. شوف كان يقول لكم هو حاوزوا لي جورناليست قالوا ما كاش بلاصه وتجيب لنا لورد ديميسيون بالعربيه ولورد بالفرنسي هذا ما يدخلش كاع والو لا لورد ديميسيون لا والو. La complicité des grands médias a fait en sorte que ceux d'entre nous qui savent ce qui se passe sont très peu nombreux dans la population en général. Les grands médias ما يهضروش لا سيانا لا حتى واحد ساكتين عليها هما راهم يعذبوا في انسان 10 سنين وما يعذبوا فيه باسكو قال كلمه الحق ما تقول انت الحق وحنا ندافعوا على الحق وحنا ندافعوا على الحقوق باش تشوف. En Australie, pays d'origine d'Assange, la couverture suit une formule familière établie à l'étranger. Le correspondant londonien du Sunday Morning Herald, Latika Burke, a écrit récemment « Le tribunal a appris qu'Assange était devenu dépressif pendant les 7 années qu'il a passées à l'ambassade équatorienne où il a demandé l'asile politique pour échapper à l'extradition vers la Suède afin de répondre aux accusations de viol et d'agression sexuelle. Il n'y a pas eu d'accusation de viol et d'agression sexuelle en Suède. La paresse de Latika Burke n'est pas exceptionnelle. Si le procès Assange est le procès politique du siècle, comme je le crois, son issue ne scellera pas seulement le sort d'un journaliste qui fait son travail, mais intimidera les principes même de la liberté de journalisme et de la liberté d'expression. L'absence d'un compte rendu sérieux du procès est à tout le moins autodestructrice. Les journalistes devraient se demander qui est le prochain. هذا هو يريبريزونتي لا ليبرتي دو لا بريس في لو موند ما يهضروش عليه تسمعش عليه ناس ضرارني داروا به حاله فرنسا والدنيا وكدا ولي جورناليست ريلاشي دغاغني والصحراء وهنا نلعب. Tout cela est une honte. Il y a 10 ans, le Guardian a exploité l'œuvre d'Assange et ont revendiqué les bénéfices et les prix, ainsi qu'un lucratif contrat hollywoodien, puis s'est retourné contre lui avec du venin. Tout au long du procès, 2 noms ont été cités par l'accusation. Celui de David Lake du Guardian, aujourd'hui à la retraite en tant que rédacteur des enquêtes, et celui de Luke Harding. Cependant, quelles sont les implications du verdict de ce procès pour le journalisme? Au sens large, est-ce un présage de choses à venir? Le journalisme, on dit. L'effet Assange se fait déjà sentir dans le monde entier. S'il déplaît au régime de Washington, les journalistes d'investigation sont passibles de poursuites en vertu de la loi américaine sur l'espionnage de 1917. Le précédent est frappant, peu importe où vous êtes. Pour Washington, la nationalité et la souveraineté des autres peuples importaient rarement. Aujourd'hui, elles n'existent plus. وين تكون تهضر على الامريكان ينجموا يرفدوك. تكون الجيريان، انجلي، فرنسي، طاليان، شينوا، واش حبيت. شوف لا ريبريسيون مونديال تاع الديمقراطيه، حقوق الانسان يعني نجيبوا حقوق الانسان. انتم تروحوا تشكولهم يا اخي حالة انكروا تروحوا تشكول هادو. تبنوا بلاد نتوما وتجيبوا نتوما الحقوق باش تقول انا جبتها. انا نبكي الامريكان والديمقراطيه ولي جورناليست ملاح ويضغطوا على الحكومه الجزائريه يضغطوا عليها والو تجيش تاع راسهم مزلف كاع انتوما داح. ما تقعدش انت حنا خارجين من حرب مع فرنسا تجي تخلعونا بليترونجي ما تقعدش والله دوخوا كاع. Peu importe où vous êtes, عباكم كاع خوانا كيما نتوما. Alors, pour Washington, la Grande-Bretagne a effectivement cédé sa juridiction au ministère de la Justice corrompu de Trump. La Grande-Bretagne a effectivement cédé sa juridiction au ministère de la Justice corrompu de Trump. بلادك في البريطانيين هما اللي يخدموا تحت عصا تاع الامريكان ماشي حنا. فهمت؟ هاو قالوا بالك. En Australie, une loi sur la sécurité nationale de l'information promet des procès kafkaïens pour les transgresseurs.
l'Australian Broadcasting Corporation, télévision nationale australienne, a fait l'objet d'une descente de police. Et les ordinateurs des journalistes ont été confisqués. Le gouvernement a donné des pouvoirs sans précédent aux agents des services de renseignement, rendant la dénonciation journalistique presque impossible. Le Premier ministre Scott Morrison a déclaré qu'Assange doit assumer la responsabilité. Les ordinateurs. Le mal, a écrit Hannah Arendt, vient d'un manque de réflexion. Il défie la pensée, car dès que la pensée tente de se confronter au mal et d'examiner les prémices et les principes dont il est issu, elle est frustrée parce qu'elle n'y trouve rien. C'est la banalité du mal. Le mal est banal. Ayant suivi de près l'histoire de Wikileaks pendant une décennie, comment cette expérience de témoin oculaire a-t-elle motivé votre compréhension des enjeux du procès d'Assange? J'ai longtemps été un critique du journalisme qui n'est pas à l'écho d'un qui n'est que l'écho d'un pouvoir, qui n'a pas de compte à rendre, et un défenseur d'un journalisme qui nous éclaire. Pour moi, l'arrivée de Wikileaks fut donc un événement passionnant. J'ai admiré la façon dont Assange considérait le public avec respect, qui était prêt à partager son travail avec le courant dominant, mais pas à rejoindre leur club de complices. Cette attitude ainsi qu'une jalousie à fleur de peau lui ont fait des ennemis parmi les surpayés et les sous-doués, incertains quant à leurs prétentions d'indépendance et d'impartialité. J'admirais la dimension morale de Wikileaks. Assange a rarement été interrogé à ce sujet. Julian Assange est une menace pour ses horreurs récurrentes. Wikileaks, en revanche, nous a permis d'entrevoir une marche impériale, effrénée à travers des sociétés entières. Pensez au carnage en Irak, en Afghanistan, en Libye, en Syrie, au Yémen, pour n'en citer que quelques-uns, à la dépossession de 37 millions de personnes et la mort de 12 millions d'hommes, de femmes et d'enfants dans la guerre contre le terrorisme, la plupart derrière une façade de mensonges. Ah ouais, je connais dénoncer Assange. يديروا التيروريزم يقول لك حنا رايحين نحاربوا التيروريزم وهما اللي يديروه مع الاسلاميين هذوك هما اللي يساندوهم هما اللي كدا يطبقوهم يحاربوا البلدان تاعهم هذوك الكايا حاربوا التيروريزم. Ils ont dépossédé 37 millions d'êtres humains من الارض ديالهم و 12 مليون ماتوا. ها واش كان يدينونسي رايحين يحكموا عليه يبعدوه الامريكان يضرب 175 ويموت في الحبس لما ماتش قبل. وانت تجي اليوم تحكي لي وتقول لا ليبرتي ديكسبريسيون ليبرتي جورناليزم في الاوروب وكذا هاي راك تلعب على روحك هاي هادي ديجاجيو كاع كيما راكم ولا كاع نشوفوهم في لا ليبرتي لو دروا دو لوم لا ليبرتي ديكسبريم منين راح تجيبها منين ضرب عليها في بلادك لا كنت راجل سفري عليها في بلادك ماشي تروح تدقدق لهادو يقتلوا في الشعوب ويجي يقول لك حنا نعطيكم لا ليبرتي في حالة incroyable. Julian Assange est une menace pour ses horreurs récurrentes. C'est pourquoi il est persécuté, pourquoi une cour de justice est devenue un instrument d'oppression. Pourquoi il devrait être notre conscience collective. Pourquoi nous devrions tous être cette menace. لازم كاع نكونوا هاد لا menace de l'impérialisme هذا. لازم جوليان أسانج يقول لكم لا كونسيونس تاعنا. تراغني واش مضرارني هذا يصور يبعث الاراسه في صور يبعث جورناليست هذايا مي با جورناليست هذايا شنو جورناليست هذايا يعرف يهضر عنده حطه ولا سيبري يدير لي زانترفيو با بروبليم ماشي جورناليست تحبسي بلادك تصور وتفيلمي وتبعث لي زونجيتروجات اللي هما مكوندانيين اسونج هكذا ما يهضروش عليه تخدم مع ناس كيما هادو واش راح يعطوك هادو كيس كي فون تو دوني يخلصوك هذا ما كان تخدم بدراهم يخدم دراهم عنده صالير تسمى انت ما راكش دير ريفوليسيون عند الجزائر كان دير ريفوليسيون عند الجزائر تخدم باطل الناس اللي تروح للحباس لي جون هادو كانوا يخدموا باطل بصح انت يخلصوه هو تسمى هاني ندير في لا ريفوليسيون مع الجزائر ونزيد ندير دراهم حجه وفرجه تمسخروش تقعدوش بينا. La décision du juge sera connue le 4 janvier. 4 janvier, نعرفوا يصدقوا ولا لا. Entre temps, قاعدين مساكتين, à part quelques journalistes. شتي السي البريطاني زيطوط. ليش ما تهضرش على بلادك؟ هضر.
نوريو الجزائريين واش صاري في بلادك، كيما تتوري الناس واش صاري في بلادنا، حنا نوريو الجزائريين يعرفوا واش صاري في بلادك. سي نورمال. بلادك لازم نعرفوا واش صاري فيها، لا جيستيس تاع بلادك اسكو مليحه ولا لا لا. شوفوا نوري لكم، شوفوا. يقول لك c'est ainsi que commence un état policier. Samedi, une petite veillée pour Julian Assange. D'ailleurs. De 18 personnes respectant la distanciation social. 18 واحد وقفوا باش على أسانج. هكذايا. À Piccadilly Circus, Londres a été interrompu par 2 fois plus de policiers. Et un homme âgé fut arrêté et mis en garde à vue. Il a écopé d'une amende de 200 pounds. Le petit groupe d'activistes organise la veillée chaque semaine. كل سمانة يجوا يوقفوا على أسانج. 18 واحد. Je venais d'arriver pour les remercier. J'ai été étonné de voir 8 fourgons de police. Et cette action policière tout à fait inutile, il ne pouvait y avoir d'exemple plus clair de l'utilisation de la législation Covid pour réprimer une dissidence politique sans rapport avec le sujet entièrement pacifique. ما صابوا الصباط على كوفيد باش نحوسونا. داك تقول باللي الجزائر الدولة الجزائرية دير الكوفيد باش ما يتحبس الحراك، يا با بروبليم. يعني كان راهم يديروها بالانجليز. يهضر عليها هذا. Ainsi, c'est ainsi que commence un état policier. Donc, l'Anglais, c'est pas policier. Ok. Comme l'arrestation تاع هذاك الفيو مسكين. شوفوا مسكين. باسي فيه دواء خو. 20 بوليس. دوك تشوفوا كي جربتو فيو. شفتو هادي ما تسمعوش يهضر بورطون بلادو بريطانيا راهو عايش تما. يكون كراجل تقول انا راجل ومع الحق في العالم وانا كذا وانا وكذا وانا باطوس كما قال لك احمد بن سعد، على بالي ما تقراش الارتيك ما تفهموش. انايا وانايا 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 ونحب الحريه والحريه وانت عايش داير بريطانيا داير باسبور بريطانيك. ليستوار تاع لو جوجمون دو سيكل تاع لا طورتور تاع ان جورناليست بوندون 7 ans هو داخل لومباساد نتاع ليكواتور ويشرحوا فيه بلادك لا جوستيس تاع بلادك ظلما وبهتانا ورايحين يبعثوه للماريكان 175 تحت ضغط الماريكان القزول وانت تشيفير ديبورتي هذاك لو باسبور وتجي تسب الجزائر وتقول الجزائر ترك على الخارج. ضروري رايحين تباصيوها انتوما والله ما يخرج بالعقليه تاعكم هذه. انتوما راكم تباصوا في ضرارني يا وليدي. ما يقولكم زعما يقولكم غير ما تكلوش على الخارج. هادو اللي يقول لكم من الخارج نجيبو لكم غير ما تكلوش. ما يقدرش يجيب لك من الخارج. اللي داروا بالزجاج ما يقدرش دار الناس بالحجر. شبيك يهضر مع لو بوغدارني يقول لي جوليان اسانج كاسكو فوزون فيت. هاي تربح هاي. ما يقدرش كيفاش يهضر معاه. ما يقدرش يجي يقول لي انا دراني يقولوا انت عندك جوليان اسانج 10 سنين بور جورناليست ما قتل حتى واحد. ديجا راه متجوز 10 ans. سبحان الله. شبيك نوريكم شويه تصاور تشوفوا كيفاش كان كيشردوه يا هادي نهار جبدوه ما نوريكم كيفاش كان دابور. شوفوا يا الخاوة شتو 7 سنين داخل هذه في لومبا في الطاقة تاع لومباسا تاع ليكواتور. شوفوا نهار خرجوا. شوف بلادك يا نهار شتو خرجوا ما عرفتوش انا شكون هدايا. اسانج انكرويابل كاش ولايا. شوفوا يا الناس شوفوا التعذيب واش يدير. شوف شتو جوج ميم با الدروا يهضر. قالك يا حبيبي باش يهضر مع لافوكا تاعهم اون فونت هكذا.
ويجوا يوريو لكم باللي الخارج هو اللي يعاونكم باش يجيبوا لنا الانترفونسيون انترناسيونال كيما داروا في ليبيا وفي سوريا وفي العراق وفي اليمن. فهمتوا؟ ها واش راهم حابين يديروا هادو، حابين يجيبوا لنا الحرب لبلادنا، يريبوا لنا البلاد، حبوا يديروا لو كاو ويبعثوا لكم تمانيفيستي وديروا باش تكسروا هادي والهامه تجوكم سلميه سلميه، وانت تقولوا تنحى تقول لي سلميه، كيما سلميه؟ واحد تقول له نحيك الدرع تقول لي سلميه، قالت سلميه. حابين يهلكوا الحال، ينوضوا الفوضى ويروحوا يعيطوا لي زانستونس انترناسيونال، وهما لي زانستونس انترناسيونال هادوما عافسين على القانون انترناسيونال، عافسين على القانون تاع الجورناليست تاع اليومانيتي تاع كلش. فلسطين، العراق، ليبيا، سوريا، جوليان عاصر، الدنيا. ما يسلككمش يا الخاوه الخارج، يسلككم غير لا فولونتي تاعكم وتنوضوا تبنيو بلادكم، تشمروا على يديكم وتنوضوا تبنيو بلادكم. دومونديو حقوق في الخدمه، حقوق في القرايه، حقوق باش تعرفوا كيفاش تسيروا، حقوق في الخدمه ديالكم لي سانديكا، تبنيو البلاد. ماشي هاو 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 تبعوا في هاد الاسلاميين هادوما، هاد لي فوندو، هاد الخونه اللي مشاو مع لوطون باش طيحوا ليبيا وسوريا والعراق ويسقوا عليهم. يقول لك معليش اوني ليبيسيونيست على بالنا، ومن بعد سقموا الحاله، ومن بعد سقم الحاله تسقمت بزاف في ليبيا. تحيا الجزائر يا وليدي، يحيى الجيش الوطني الشعبي. خو الجيش ما كان والو جيب اللي حبيت، فهمت؟ دوك راكو تلعبوا بليترونجي، جيب اللي حبيت، يا بات بروبلام، حق ربي نغلبوهم ونغلبوكم. كملوا هكذايا، كملوا هكذا تشوفوا راكو رايحين. على جالكم الناس تروح للحبس، نتوما لا كنتو تبعتوا ناس للحبس، ناس كيما هذا زيطوط وصحابو كاع هادو هما لم يبعتوا ناس للحبس. تهلاو في روحكم خاوتي، بارك طلوبيلات. السلام عليكم ورحمه الله.